السلام علیکم ناظرین، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال۔ اڄ اساں دلورا دے ٹھیڑھ ہیں۔ اساں اتھوں دا وزٹ کریسوں اور تہاکوں ݙکھیسوں اتھوں دا ساݙا ہک ثقافتی ورثہ ہے، جیڑھا ساݙا ڈی جی خان دی آخری جام پور دے نال قریب قریب لڳدے۔ ایندے وچ دلورا ہک پراݨے دور دی ہک تاریخ ہے کہ ایں جاہ تے ہک اللہ دا ہک عذاب نازل تھیا ہا۔ ایں جاہ تے بہت بڑا شہر ہا۔ اتھوں دا ہک وݙا مہاراجا جیڑھا ہندو ہا، او انہاں دے اپݨے بدکاریں دی وجہ کولوں اوندے نال وسݨ والے یا اوندی وستی یا اوندے شہر دے وچ اللہ دا ہک عذاب نازل تھیا، اے ٹھیڑھ تھی ڳیا، تباہ و برباد تھی ڳیا۔ اوندے آثار قدیمہ اے ہن جیڑھے ݙیہدے پئے ہوسو، باقی وی وزٹ ڄل تے اساں کرویندے ہیں۔